آدمي، هڪڙي ڏينهن ڏٺم ته ڪو مزدور ماڻهو جيڪو روڊ تي پٿر پيو ائين ميڙي ۽ هيئن رڪوع ۾ هيو. مون چيو اڙي هي ته رزق جي رڪوع ۾ آهي. غزل لکجي وئي. واه واه. رزق جي آهي رڪوع ۾ آدمي، دامن يزدان جيان گمسم اناج. واه. گمسم اناج. گمسم اناج. اقبال واگهه. ها واه. رزق جي آهي رڪوع ۾ آدمي، رزق جي آهي رڪوع ۾ آدمي، دامن يزدان جيان گمسم اناج. واه. سچ شودر جي بڻيو ارٿي هتي. الله. سچ شودر جي بڻيو ارٿي هتي. ۽ بڻيو آ برهمڻ سارو سماج. ڪوئي هٿ نٿو وجهي سچ کي. سچ ڄڻ شودر جي ارٿي آ. برهمڻ ان کي هٿ نه وجهندو. سچ شودر جي بڻيو ارٿي هتي. ۽ بڻيو آ برهمڻ سارو سماج. شاميانا ڪهڪشائن جا رنگين. شاميانا ڪهڪشائن جا رنگين ڪائناتن ڪائناتن جو عجب آهي ڪاج ڪائناتن جو عجب ڪو آهي ڪاج مون خلا جي خاڪ به ڇاڻي ڏٺي مون خلا جي خاڪ به ڇاڻي ڏٺي طور جو جلوو نه جلوي جو رواج طور جو جلوو نه جلوي جو رواج سڄو مذهب ڀڃي لڌا اٿن هاء پورهيت هي سندء فاقا ڪشي سرمو جو پايون ٿا. هاء پورهيت هي سندء فاقا ڪشي، بخت تنهنجو ڪو هجي ها تخت تاج. هاء پورهيت هي سندء فاقا ڪشي، بخت تنهنجو ڪو هجي ها تخت تاج. ٿي جڏهن کان رخصتي فطرت ڪنا. هي ايرڪ فنام لکيو ته جڏهن انسان جي فطرت کان رخصتي ٿي يعني جانور کان عليحده ٿي فطرت جي جبر کان عليحده ٿي هن پنهنجي اختيار جي سوسائٽي ۽ سماج کي جنم ڏنو، تڏهن کان وٺي انسان جو سفر شروع ٿيو. ٿي جڏهن کان رخصتي فطرت ڪنا، آدمي کي آ مليو ڪيڏو نه ڏاج، هي ڏاج مليو آ اسان کي، هي گاڏيون، هي سائنس، هي سهولتون، هي سڄو ڪجهه عقل فهم، نه ته فطرت جي جبر تي جانورن وانگي هلون ها هم آهنگيء ۾ ته اڄ به جانور ئي هجون ها، پر اسان هم آهنگي کي لت هئي سي، اسان فطرت جي جبر کي پنهنجي اختيار ۾ آندوسي ۽ انهي اختيار ۾ اسان پنهنجا فائدا وٺي پنهنجي سوسائٽي، پنهنجي ڪائنات اڏي سي. فطرت تي ڪمند وڌي ويو. مسندون خالي ٿين پيون تخت جون، مسندون خالي ٿين پيون تخت جون. هي جن ڏينهن ۾ هي جيڪو مڊل ايسٽ وارا هي جيڪي شهنشاهه بنشاهه هي جيڪي ڪهڙا هيا اهو ڪرنل قذافي ٽائيپ اهي جيڪي سولن تي پئي چڙهيا ۽ صدام وارا ٻيا انهن کي پڙهي مسندون خالي ٿين پيون تخت جون. نيٺ رعيت ئي ڪندي هڪ ڏينهن راڄ. نعمتن جو شڪريو ڪيئن ٿئي ادا. فبأي آلاء ربڪما زبان تي ٿو ڳالهايان. نعمتن جو شڪريو ڪيئن ٿئي ادا. درد دک ۽ بک خدا کي آ خراج. درد دک ۽ بک خدا کي آ خدا کي آ خراج. رزق جي آهي رڪوع ۾ آدمي دامن يزدان جيان گمسم اناج. هي هيو ته جيئن نڙي مان جام لهي ٿو مون تي ڪو الهام لهي ٿو. جيئن مان جام لهي ٿو، مون تي ڪو الهام لهي ٿو. اک ۾ ڪينجهر، اک ۾ ڪينجهر، دل ۾ نوري، اک ۾ ڪينجهر، دل ۾ نوري، ڄار کڻي هو ڄام لهي ٿو. منصوري ٿي دار کپي ڪا، منصوري ٿي دار کپي ڪا، ڳاٽ اسان جو دام لهي ٿو. سيتا سيتا روح اسان جو، هوريان هوريان رام لهي ٿو. سيتا سيتا روح اسان جو، هوريان هوريان رام لهي ٿو. مڌماتي ڪا ياد اوهان جي، من ۾ ائين وسرام لهي ٿو. هي وسرام ٿا ڪيون اڄ. من ۾ ائين وسرام لهي ٿو. جيئن جيئن سرمد ساهه کڻي ٿو، جيئن جيئن سرمد ساهه کڻي ٿو، تيئن تيئن ڪو الزام لهي ٿو. واه واه ٿي پئي حق جو حج ادا شل. جيئن جيئن سرمد ساهه کڻي ٿو، جيئن جيئن سرمد ساهه کڻي ٿو، تيئن تيئن ڪو الزام لهي ٿو. ٿي پئي حق جو حج ادا شل. دل ۾ ڪو احرام لهي ٿو. جيئن نڙي مان جام لهي ٿو، مون تي ڪو الهام لهي ٿو. پيئڻ کان پوء. پيئڻ کان پوء. ڪافيا مان ڪجهه عجيب لکندو آهيان. گهاو مون کي لڳا ڏس اڪيلي گهڻا. ساٿ ڪيڏا هئا گڏ ها ڪيئي ڄڻا. اهو ڳايل آ؟ ها ها. ڪنهن ڳايو آ؟ اهو سرمد. ڏاڍو ڀلو ڳايو زخم مون کي ياد آ. سيني جا منهنجا اول سڀ ڏاڍو گهڙيو. سٺو ڳايل پر هن اٿو. ٽي چار جي ڳاتا آهن منهنجو سهڻو وڏو آ. ڳايل آ سهڻو. زخم سيني جا سائين. منهنجا اول سڀ گهڙيو. پوء ڳالهيون ڪري ڏيو ڀلي ويهڻا. هاء. ٻاٽ ٻاونڊ ڏئي رات روڪي نه ها. هاء. راهه روشن ڪرڻ لئه اٿيا ها گهڻا. واه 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 جن به دودن ڀڳا دنگ ديوار جا. تن اڏولن جا هن گيت جهونگارڻا. واه واه واه. وير ويري ٿي ٻهڳڻ ڪئي ٻوڙيائين. واه سائين واه. پوء به ڪنڌيء تي پهتا ڪي ڪونڌر ڪڻا. ڪونڌر ڪڻا ها ها. لفظ کان بم بارود جو ڪم وٺي. ڊروهه جا ڪوٽ آهن ڪئي ڊاهڻا. واه سائين واه. باغي روز انقلابي شاعري. روز مارن کي رت ۾ رڱيل هت ڏسي، اٿو ملڪ جا هن مرون مارڻا. مرون مارڻا. واهه اي واهه ستارا توهان پڻ ڏجو شاهدي، هاء. لڄ لوئيء بچائڻ هليا لالڻا، هاء. جن به هاريا ڌرتيء لئه هتي رت ڦڙا، شهر تن تي وقار آهن ٺاهيا. واهه.